بسم الله الرحمن الرحيم. سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته. قولوا تودنا شرفت لهم الكاس سرو دم ولباسا لنا جما فيلا هراب فيلا كدوا لا ورك هراب نما ورتلك ارلادي واي هراب نما جما او تاردنيا كبيغنت لمده بليس يادات لمده كل واتي افرت لندور وركانيسن كو قولوا دونتا يا ولبا كوميدها هلوانا كو ترسن غلا شبك برمانك جمهوريه فدراك الصوماليه او ديرن دغمدا لو غوبلكا غدو او استيمو يا وركم وفدقان وهو قامين ايه اللبان اسماعيل عيدو يوال بلد كاللوغ قبل كاقيدو هاكا نوا يأي دوغال كاردغان كسراكيل عيدن برشيدة قيبو جشال قديسان هلبان كا يادق مدار لوغ اسا هنديري سدي سنقو قيب غالا لها يقولون لن نبدأ لكنا نحاد يو بيلو والا لي مالمو انقدم بيك الدقاء لما ينقودو دق مدار لوغ قبل كاقيدو هلبان اسماعيل عيدو يهدو ووشي كريد اسو كدو اي سفر كا يوغيكا كديرين دق مدار لوغ gudoomiyaha degmada luuq gudoomiyaha kuxigeenkiisa iyo dhamaan gudiga ee amniga iyo xasilinta ee madaxweynuhu saaray assalaamu alaykum raxmatullaahi barakaatuhu salaam kadib runtii waxaan aad ugu faraxsanahay sida quruxda badan ee soo dhaweynta leh ee naloo soo dhaweeyay degmadii luuqna lagu soo dhaweeyay annagoo soo ajiibnay soo halaalnay ee gogoshii nabadda ee madaxweynuhu kuxigeenka Jubaland uu ku baaqay muddo dhowr 20 cishaa uu u joogay degmada luuq inaan qayb ka noqono waxaan rajaynaynaa in nabad waarta ka dhici doonto degmada insha Allah gogoshaana noqon doonto gogoshii ugu dambeeyay ee beelihii walaalaha ee isku dagaalay degmada loo dhigo oo aan rajaynayo Ilaahay idimkiisi wixii muddada inta la eeg ee odayaasha oo madaxweynaha kuxigeenka ugu horeeyo inta halka u fadhiyeen in wanaag iyo khair ku dhamaan doono anagana garab ugu noqon doono ee wixii beelahaasi walaalaha isqalba gaaray wanaagoodu ku jiro sida sharafta leh markii hore u wada deganaayeen u wada noolaayeen si lamida inay u wada noolaan keenin karo inaan ka shaqeyno oo dadkii walaalihii degmadii wada deganaana si xasiloon degmadii ugu soo wada noqon doonaan Ilaahay idimkiisi aad u mahadsantihiin wixii warbixin iyo faahfaahin iyo kulamada aan la geli doono odayaasha dhaqanka iyo guud ahaan degmada gadaal ayaan ka faahfaahin doonaa aniga iyo wafdiga ila socda ee ka kooban odayaasha dhaqanka iyo culimaauddiin waxaan Ilaahay idimkiisi rabnaa inaan idin dhahno nabad ayaa wada anfacdo dadka nabad ha lagu wada noolaa. Wasalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh. Aw istimo wartel karlaadi degmada luuq gobolka gedo shirweynaha culimada Soomaaliyeed Ilaah gabagabeeya beledka Muqdisho Usmaan Ufuro iyo warkuni faahfaahiye shirki culimada Soomaaliyeed oo afar maalmood ku socday hotel jazeera ee beledka Muqdisho iyo mayge kale gabagabeeya beledka Muqdisho shirkan ayaa intii soo socday maybal ku qoday muhiimadda midnimada wada shaqaynta dawladda iyo shacabka sidoo kale in la hoojiyo fikirka islaamka geeko hayti maalintii ka dambeeyay shirka maybal ku qoday fikirka shiicada iyo muhiimadda islaamka aanu ku madaxa culimada ku qayb galay iyo ka tilmaameen fikirka shiicada inuu sii koo dadka Soomaaliyeed ku badbaadeen saas haato laakiin dalalka adduunka dadka muslimiinta ay ku nool yihiin fikirka shiicada la ka baahiyahay annaga marka amaan ma rabno akhwaani hoosha noo taal waxay tahay culimada dhor jiray ku celceliyeen qalbigeena isku xaarano masaa'il kaan ilaahi subhanahu wa ta'ala oo aan isku haysano مسألة عقيدة هدايا لقها هذا الحال إذا بدنا علماء هدايا عقيدة صحابة اسكو مغلافة واسكو غلافة مسألة عادية عقيد رؤية الله اسكو غلافة إلهي ما أركي ما أركي أنا أذكرها مسألة عقيدة أول ما فروع كلية ما وعلى اسكو غلافة هذا هو إسلام ولايين اختلاف كان سيقول جل احترام أيين مرك أنا اختلاف كأنه متفاوض معها لكن هو شو نقول معركة قاركودنا إن إمام الثوري يرد بدنا وحلا قصة وريين قف كي إنه الله بشر كلا دورك الرابع يعني الخير والشر نكلا دورتي معنى ما سمينا سقف كاستا غير شركة كلا دورك لكن بين الخيرين بين الشرين هي الدنيا اللي كلا دورته حتى حتى واحد جرو هدي هل كان قال هذا نوسو جوك تقول كين لقادنا وسياسيين أي أمة يعني أدوما إن أمنا هي النجا أو حيرة أي بحكة ران وأنا يقول تاجين يعني قبل نكان حد لا يقول ليقول مشغول سينها قبيل كوي هاي عذر كدب على سداسات وشركة وإلا يا فرمان متصاعدي يجي كوسمي بالله كصاري ورمرتيد تاسو ورتيلا دوسلين أخريه waxa waajib ah in isku duubni wada hadal faragelinta shisheeye ee kala qaybinaysa dowladda iyo ummadda Soomaaliyeed waliba ahaana ay qaadan doonaan kaalintooda muuqata shirweynuhu wuxuu isku raacay in dowladda Islaamka aysan ogolayn ayna ka dhigtay akhlaaq xumida akhlaaqyada iyo isku dirka ay ku kacaan dadka isticmaalaya baraha bulshada iyadoo ugu baaqaya dadka Soomaaliyeed in ay ka waantoodaan
شركان او سفوري والحاجة دالك دكتور حسن الشيخ محمود يما يبقيك هيري رئيس الوزراء حكومة فدرالك الصومالية مدن حمزة عبد البر هدي او علمو اي ايلو اي كرهد ليا او اي اسو جواب ليا وهذا لدى السوشيال ميديا هي مشاكل كي يوحي لسيك القاضي والشيخ ولينا او سميستكو ويرو محاكونا يوتيوبين او صبار بارا هنا باهد لي كجواب ليا وعلمو دلوالو أما دل كان جوكتا أما ديبت ليسو جوكتا إنه أمدن أطمان لأنك أصنع إلا وحانك أصنع إلا إنه مسائل كخلافك إنت يسكو مشغول لهاية وحي وحي سكين لهاية بد كان صوماليات خلاف وكبت وكا إنتا كصور يا بي وامدك دولو دولو بالبولي وامدك ركبي يؤدوك لجانقات كي سكر يا بي وامدك خوارج يا شباب يا بلاياكو صوصاري يا داعش وامدك فقريين يا هكا كبيرين وامدك الدولة الآن تكوني وامدك وضا النافضة يا بربك يا قرحة يا مصيرة كل دولة بد كان الوضع هنا مركا خلاف هرلي إيو إسو جيجيال يا علماء إسا يسفى الدول كان وضع هنا وضع هنا دول كان مسائل كعلمية علماء قاركود هدي اي كمان الى ماركتي اي اي سيئ لما قلتو تسيئ الميسا او ورالو اه او هرتب الشرفة او كرامة او سيئ وقت تقانانا كل من عالمين باتيني دي سيئ دادك علمي غالي يسوكو شوابه شري اي يسوكو شوابه اي وحل يسوكو شوابه اي يسوكو شوابه اسمعنا عبد الله اسمانوسكا ورتيل كارلادي بلدك مقدشة تليها ايدن كحوق دالك الصوماليات او سنغ مهنقي دولة دا تركيا شو هذا ما أنت عرور توضن لجوكتو وهي كل انتين حق أي كل انتين مال قيمة أي شرف بدن أي كل انتين مرت شرفته يا قيسسكا نمان قيسسكا شو هذا ما أنت هلكن حفلة دن قروح ذا بدن ونوجس مي سفير الدولة التركية ونوجس مي وعن الله السلام عليكم ورحمة الله وبركاته سلام كدب وحان ما هذا علينا يا سفير كتركيا لمن دولة تركيا
إيه دمان شعبك دولة تركيا جبا إس جرب تاجا جورول با أي نجرب تاجين وخصوصا سن حاجة هرمارينتا حاجة إن نبت قليه ده إيه دمان دنا والبا أو أن مان تباهي أنك قمنو وعن لنا هاي أبالكين موجود كرنو أدي أدي أنو ما تنتين أنت أسكتيب وحال كان مانتنا للجوغة أما نوفديا شهادة دي عيدا كحوق دلك الصوماليات قيبة كميدة ومال كان هل كان لقاء السومي هوري وملاهين ملاهين حرون إيو هجامبا وشهادة دو مدد لآدو دار بل سهد دا إن استجوا مدعوينها جمهورية فدرالية الصومالية أو قدرنا يوشي هددا إن أما نظر نغاء أو والد كودي ولا له ذباء كوكير يودين يجو دفاع يا قرن كصوماليات إن لا سمايو إن حرون إيو مامل إن لا سمايو إن إيو حس جوك تأهبا إن آد أيان وقام هاد علينا مدعوينها جمهورية فدرالية الصومالية كتلي أهان أنا جوا وكيل كا وزير كوزارة قاشان دكانا يدنا صدا سوكله وحن بلن قادنا هدي الله يرادو إن صدا إن هرمارينتا شهادة إن حرمو إيو ما ملبا أنو سمين دونو هدي أبيدمو تاس كدب ولا لها تركيا أو سفيركو وهو كان هدا وياي أي عسو مدن مانتا إيو سودوينتن إيو متغنا وحن هدية ذها أي وكيل نوغاها أما نو سمية نو دياري بل سهدان هاي تلسك إذن كحوكة دلك الصوماليا أنقونا وسمين دونا وقتك أوغو دكدكسن أما أوغو الرئيسة أو أنفدي أن سيدان وكلاء أنكويا لنو حرمهن هذا اللي يرادو أنا جو كشدة القاضنة هنا باهدا يقيمها أي نوقف ديا شهادة الصوماليات ودكتور إنه دجال أيام كجرنا وحن كل جرنا خوارج إن بدن نوالو صادن تي هذه مرك لقى صار بلابو حالانه محمد عبد الله حالانه دجال أفر سنة أنا جو دولة أي دولة كانت تقال نقوق هذين تقال كاسنا وحان كل انتهي وإستغوا عالنك ميل ديب لوغة بحي تقال كان دعي ديب لوغة بحي أي عالنك اللوغة تقل مركزه وحوفه لي بيرتي إستغوا عالنك الدجين أيو كل انتهي ما ننتسي وحيكدن بي حرية دا واللو دي مني ما انتنا وحيك جوكتا ميشي جوكتا قفل بورد نول إستغوا دي مني oo dhimashada loo kala horeeyo ayaa waxaan leenahay dadna waxay ku dhimanayaan sariirtooda dadna waxay ku dhimanayaan iyagoo difaacaya qarankoodi iyo dadkoodi difaacaya ayay dhimanayaan marka shahaadada maanta caruurtoodu nala joogto waxay ku dhinteen xaq ayay ku dhinteen meel qiimo iyo sharaf badan ayay ku dhinteen rag badan oo hadda noolna أما رجع دمر بدن وهذا النورنا سيدا سوكله يقول من دونان كماك هذا كماك لكن شرفت أز أيا أدر نكو كل إنت يسوي دفاعية ذلك يا قرنك يا علنك يسوي دفاعية وحن لنا هاي ولا لا تركي مر لبات وحنو جماعة علينا إسكربتاج دنا والباء متغنا دولة يا شعب كتركو أي نكربتاجين أنا جونا وحنا نقدرنا صاحبه يوالله رنت أقون صدا وحقبت كاس شرفت بدن أما وحقبت كاس واحد قال كأ إن أي نقص صاران ما رنتي ذل كان أي يمدين ولالها تركو كلمة هي معاون النووي مدين هي ما أنت وحس بدل وين أي ذل كجرا إس بدل كاسي ومت صعدا ومن لما ذي ما وعن رجينا أنها سواء أنت كبضنا إن الله تابن دونه وعن لنا دولة تركيا هي شعبك تركيا بعد يوم هاتسين المدحوينه هذا سيدوكاله
وحان مانتا حفلتان وقام هاد علنا يا سفيركا إيو صاحب هذا دمان تركيا صاحب كي صباح الدين وطليا أيضا كا تركسون وعن له هاي آدي هذا يضم هاد سنتين إيمان يا أباب الكيدنا يدنا هذا وقام هاد علنا يا وأي منطقة أنا صدى أي قعنتا إيو حقوق على لماذا شهادة أي قعنتا وقو هاي الصو هي هذا أنا ليس دونه منطقة أنا أي منطقة أنا قيب حقامين تذا كانوا قندون تا إن شاء الله وعن لا هي مركا ادي عاد ايضا ما سنتين وعن رجينا ان نحل كان حل انا هين وانت ان لغا حريه الله يستو وعدو كان ان اسك سارنو ان ان كل مدونو ادي عاد ايضا ما سنتين السلام عليكم غبي هام وليا ميلا غبي غبي ان ورك هراب ما ورتر كار لادي سين كو غول دا سن وركانو شافي شيخ بر ياسين ساري وانا سين درس ياي محمد علينا كامير نو ساعداي ورهم كل مدان تيريدن كل ما نو اسكو دو ولي باسي كو تواني هراب فايلا.